له دې روباټ څخه کیدای شي په ګڼو ځایونو کې کار واخیستل شي. د لاس یا سر د ځانګړو حرکتونو له لارې د وسایلو کنټرول اسانه کوي. په هغو ځایونو کې چې کارکوونکي غواړي له لمس پرته ماشینونه کنټرول کړي. د کورونو برېښنایي وسایلو لکه څراغونه او نور ماشینونه کنټرولول. په روغتونونو کې د هغو کسانو لپاره چې د خبرو کولو او یا د عادي وسایلو کنټرول ستونزه ولري او داسې نورو ګڼو ځایونو کې. خب ربات من طرحی که رو از استفاده کردم طرحی بوده که ما میتونیم از او در مراکز مختلف استفاده کنیم، هم مثلا در شفاخانه ها، در خانه ها برای هوشمندسازی میتونیم استفاده کنیم. من فقط از روی علاقه که در قسمت رباتیک داشتم این طرح روی ربات پیاده سازی کردم. ربات منم همون علمی که در قسمت کدنویسی و دیزاین داشتم بتونم پیاده سازی کنم و نمایش بگذارم. ولی طرح اصلی از این ما میتونیم که مثلا در یک مرکز، در یک موقع یک به اصطلاح یک خانه یا شفاخانه، کارخانه، هر شرکت چیزی پیاده سازی کنیم. مثلا بتوانیم که تمام سیستم های برق از طریق صدا خود کنترل کنیم یا از طریق اشاره دست کنترل کنیم. مثلا بخواست باشیم دروازه باز و بسته شه فرد صحبت کنیم. و امروز ما میبینیم که در کشورهای خارجی، در کشورهای به اصطلاح میلیونرهای خارجی میبینید خانه‌ها از اونا که از کاملا هوشمنده. مثلا یک هوش مصنوعی وصل بکنین و فقط صحبت میکنن بخونین به عنوان یک دستیار دیجیتال به اونا کمک میکنه. و ما از این طرح میتونیم که استفاده کنیم روی مراکز و خانه ها و شفاخانه ها برای اتومات‌سازی و در کل می قسمت هوش مصنوعی پیاده سازی کنین و کار راحت تر بسازین و خیلی با دقیق با اون عملکرد خیلی قوی تر پیاده سازی کنین.